باریش سسی. آی جان، ائله سیگیرلی اؤزوسن. سلام. سلام. گؤر نه هله یوم ایتیریرم. سلام. من وویدام سنی سئونلردن، ایسته‌دیم سندن اولدوغون اوچون تشکر ائله‌یم. سؤزون دوزو بیلمیرم نه دئییم. یاخشی، باخ بیر، باجاردیغیم ایش بودور. آو. براوو! ایسته‌دیم سوروشام کی، سوپر قهرمانلیغینان خصوصی یاشاییشیوی نئجه مدیریت ائله‌ییرسن؟ بیلیرم کی، چتیندیر، آمما همیشه بیله‌مه سؤال ایدی کی، سن نئجه بو ایشی گؤرورسن کی، ایکیسینی ده یئرینده اوتوردورسان؟ من همیشه هئچ دایان. بیلم کی، سؤزووه ائششر، سونرا دانیشاریق. یاخشی، گؤروشریک. مرسی. بیلیرسن نه وار؟ رئیس دئییب کی، سنی ده اؤزوموزله آپاراق. دون، دون.